l'amélioration que j'ai fait dans le module sélectionné et masqué عطت نتيجة حسنة لأن لاحظوا avant après هاكي كانت هاكي كيفاش كي ولات مزيان. alors pour le reste de l'exercice غادي نشوف le modèle. d'abord عندي le modèle في un format portrait. alors c'est ce que je vais faire d'abord. supposons par exemple غادي نستعمل le format A4. alors le format A4 les mesures d'ILA, normalement c'est 210 à la 297. Pour s'assurer, on va dire fichier, nouveau, impression, A4, ou les mesures d'ILA. C'est 210 x 297 mm avec 300 pixels par pouce. Bien sûr, on va dire fermé, mais on va dire A4, on va dire et les mesures exactes. On va dire l'outil recadrage. هاد l'outil هذا اللي هنايا وهنايا في les options ديال l'outil recadrage ما غاديش ندير هاد l'option rapport largeur hauteur mais غناخد L fois H fois résolution. voilà où je vais taper 210 mm 297 mm وهنا c'est 300 pixels par pouce ضروري 300 pixels par pouce ماشي pixels par centimètre. غندير entrée. Voilà, on va cliquer là pour ajuster mon cadre. On va dire entre. Pour la suite de l'exercice, je vais ouvrir l'aperçu l'endna. Dans un premier temps, on dit un effet un peu particulier à la tête qui fait en sorte qu'elle ou la à droite. Ou on dit l'intégration d'elle l'ombre dit le sujet d'elle. Dans une dernière étape, le travail dit le texte, c'est le sujet principal de la leçon d'elle. Commençons par la déformation l'endna. alors pour créer avec le type de déformation, le menu édition ou la commande سميتها déformation de la marionnette. كتعطيني هاد le filet ou bien sûr باش كان ممكن انني نخدم هاد لا ديفورماسيون كوريكت كان خاص ضروري يكون عندي ان détourage. ça veut dire j'ai sélectionné le sujet principal وحيدته من l'arrière plan. alors كيفاش كتستعمل هاد لا ديفورماسيون دو لا ماريونيت؟ كتستعمل sous forme de pinaise. كنجي وكنكليكي على شي بليصات اللي بغيت ندير فيهم une sorte de pinaise. يعني هاد البلاصه مثلا بغيتها ما تتحركش وهاد البلاصه مثلا حتى هي ما بغيتهاش تتحرك ومثلا حتى هاد البلاصه ما بغيتهاش تتحرك. ونقدر دابا نجي من الفوق ونكليكي و جو تير. فوالا سي سا ليدي ديال هاد لا ديفورماسيون. je fais entrer pour confirmer. بقى ليا bien sûr انني نكوريجي هاد لو بروبليم اللي عندي من تحت. juste je vais le descendre un tout petit peu. voilà وغادي نعاون بune transformation عادية. pour la suite de notre exercice, il nous faut maintenant la création de l'ombre. alors je vais aller à nouveau consulter notre modèle ولاحظوا l'ombre ديالنا كي دايره فيها واحد لا ترانسفورماسيون مخليه ان l'ombre مايله شي شويه لقدام. نورمالمون حنا تعلمنا ان pour créer une ombre غادي نجي le bouton fx هذا اللي لتحت كليكي عليه وعندي l'option ombre portée. alors l'ombre portée غتسمح ليا انني نجيري en premier lieu l'opacité ديال هاد l'ombre واش يكون transparent ou la opaque qui يسمح ليا نجيري l'angle de projection de l'ombre. la distance c'est combien il va s'éloigner ديال le sujet اللي حنا كنخدمو عليه. le grossi va agrandir en quelque sorte la taille ديال l'ombre et la taille كتزيد فيه une sorte de flou كترجعو flou. alors في le modèle انا ما عنديش l'ombre flou بزاف. voilà, je vais garder quelque chose comme ça. par contre عندي فيه une opacité ضعيفة. هاد les deux paramètres اللي هما angle et distance نقدر نتحكم فيهم نيشان في l'image ديالي. كنجي l'ombre كنكليكي عليه وكنحرك مانيوالمون.
إلا كنت ساتيسفير ندير اوكي. تري بيان. ولكن لاحظتوا بأن لي زوبسيون اللي عندي في لومبر بورتي حتى وحده فيهم ما كتسمح لي انني ندير اون ترانسفورماسيون على لومبر بورتي ديالي. لا سوليسيون كاينه ici. لاحظوا معايا الا جيت لهاد اومبر بورتي ودرت عليه كليك دروا فوق فين مكتوبه اومبر بورتي غندير كليك دروا، عندي واحد لا كوموند هي هادي créer un calque. Ça va transformer l'effet ديالي لان calque. Je fais OK. Voilà le résultat. عندي ما بقاش عندي le fx mais ولا عندي un calque. Un calque صار بفوتوشوب انطلاقا من لي بارامتر اللي درت انا في لومبر بورتي، يعني لا ديستانس لو فلو اي تو. دابا بيان سور غاست جوست انني ندير كونترول ولا كوموند تي في الماك وغادي نجي فوق لو كادر دو ترانسفورماسيون وغادي نكليكي ونبقى بارك و جو في كريي ما transformation tout simplement. Voilà. C'est à peu près ça. Je vais faire entrer. وغادي نشوف le modèle ديالي. C'est pas très correct. علاش؟ لأن هنا كنشوف لي ديتاي زوينين ديال لو فيزاج وانا ما عنديش هادوك لي ديتاي زوينين ديال لو فيزاج. فوالا. الوغ نشوفو شي طريقة أخرى. Je vais désactiver هذا ولا غنسوبريميه définitivement. فوالا ونشوفو شي سوليسيون وحدة أخرى. الوغ شنو لا سوليسيون اللي غادي ندير؟ غادي ندوبليكي هاد لو كالك هذا اللي أنا خدام عليه. جو في لو دوبليكي كوموند جي. وهاد لو ماسك اللي عندي دابا هنايا جو في لو غليسي ولا بلا ما نغليسي غندير عليه كاع غير كليك دروا وغنطلب ابليكي لو ماسك دو فيزيون وغادي ناخد هاد لا سيليكسيون ديجا اللي عندي غنعاود نريكوبيريها بور ريكوبيري اون سيليكسيون فوق هاد لا مينياتور هنايا فوق هاد التصويره اللي كاينه في الكالك هي لا مينياتور. غندير كونترول وغنكليك غادي يريكوبيري ليا لا سيليكسيون ديجا اللي كاينه عندنا. تري بيان. اش غنديرو بهاد لا سيليكسيون؟ on va la remplir avec une couleur noire. الا ما عندكش لو نوار هنا غتكليكي فوق هاد جوج مربعات صغيورين pour réinitialiser les couleurs par défaut وغادي يرجعوا لك نوار اي بلون. الوغ هاد لو نوار هذا اللي هو الفوقاني غادي نستعمل يا اما لو منو اديسيون remplir وغنستعمل soit le noir, soit la couleur en premier plan, حيت هذيك la couleur هذه سميتها la couleur en premier plan, بحال. Je vais annuler, ou bien غنستعمل le raccourci ديال هاد l'opération. Alors le raccourci اللي كيسمح ليا ندير le remplissage avec la couleur en premier plan هو Alt et effacer. Voilà. هاد la sélection ما بقى عندي ما ندير بها، غندير ليها CTRL D ولا commande D pour la désactiver. شنو بقى لي دابا ندير؟ جو في باسي هاد لو كالك او دسو د الكالك الاول غندير عليه كونترول ولا كوموند تي باش ناكتيفي لي زوبسيون دو ترانسفورماسيون ودابا غادي نكحزو واحد شويه غادي ندير عليه اون روتاسيون بحال هكا. فوالا جو في كونفيرمي بار اونتري وبقات ليا غير لوبسيون دوباسيتي غادي نجي لوباسيتي وغادي نقص منها pour avoir l'ombre d'Yali.